بالمؤمنین رؤوف رحیم۔ سبحان۔ اللہ سئیں قرآن شریف دے وچ اپݨے حبیب کوں حریص سݙیے۔ سبحان۔ ݙو حریص ہن جند جیوو، ݙو حریص جیڑھے کݙہیں کینی رڄدے۔ ہک ہے علم دا حریص اور ٻیا ہے دولت دا حریص۔ دولت دا حریص ہی کینی رڄدا اور علم دا حریص وی کینی رڄدا۔ جند جیوو، تے اللہ پاک فرمایا، میݙا حبیب وی حریص ہے۔ اڄ جیویں باوضو ٻیٹھیں، مدینے دے منہ کیتی ٻیٹھیں، تے حضور دے ناں تے ٹھردا ٻیٹھیں۔ اڄ پچھوں، میݙا کریما، تیݙا حبیب کیا دولت دا حریص ہے؟ آکھیو، خزانے دا تقسیم ایہو کریندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے اپݨی طرف کنوں کینمی آہدا ٻیٹھا، بخاری شریف دے وچ حدیث ہے۔ اے عالم ٻیٹھن، انہاں کنوں پچھو۔ اللہ پاک ارشاد فرمائے، انما انا قاسم واللہ یعطی۔ اللہ سئیں فرمائے، ݙیندا میں ہاں تے ونڈیندا محمد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خزانے میں ݙیندا، تقسیم میݙا حبیب کریندے۔ اسی جند جیوو، اڄ پچھوں، میݙا کریما، کیا تیݙا حبیب دولت دا حریص ہے؟ آہدے کائنا۔ اللہ سئیاں، کیا علم دا حریص ہے؟ آہدے کائنا۔ تے حریص جو سݙی میݙا مولا، اے حریص کیا دے؟ ہݨ سݨی وے، ایمان دے کنے نال سݨی تے توجہ نال سݨی۔ اللہ تعالیٰ فرمائے جو میݙا حبیب حریص ہے، میݙا مولا کیا دا حریص ہے؟ آکھے امت کوں بخشواوݨ دا حریص۔ سبحان اللہ، سبحان اللہ۔ امت کوں بخشواوݨ دا حریص ہے۔ جند جیوو، لکھ تھیوو۔ حدیث شریف دے وچ آمنہ دے لال صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین کوں ارشاد فرمایا، فرمائے نے، صحابہ، اللہ پاک ہر نبی کوں ہک دعا عطا فرمائی ہئی، جیندے وچ کوئی شک شبہات کائنا، او مقبول دعا ہئی۔ سبحان اللہ۔ فرمائے نے، ہر نبی او اپݨی زندگی دے وچ منگ چھوڑی ہئی۔ سبحان اللہ۔ اللہ دی طرف کنوں وعدہ جو جئیں ویلے منگسو میں قبول کریساں۔ فرمائے نے، ہر نبی منگ چھوڑی ہئی۔ تے صحابہ پچھا کہ لکھ تھیویں، توں ہا منگی ہے یا کائنا؟ فرمائے نے، کائنا یار، میں او لکئی ودا۔ سبحان اللہ۔ فرمائے نے، اپݨے ٻچے واسطے ہی کینمی منگی، اپݨے واسطے ہی کینمی منگی۔ اوہا دعا لکئی ودا، کھجئی ودا۔ صحابہ پچھا کہ لکھ تھیویں، کݙاں منگسیں؟ فرمائے نے، جݙاں محشر دا میدان ہوسے، سبحان اللہ۔ ساری کائنات کٹھی ہوسے، تے سجھ سوا نیزے دے برابر ہوسے، غضب دی گرمی ہوسے، میݙی امت ڳلوں ننگی، پیروں ننگی، بکھی تریہی، جیڑھے ویلے میدان محشر آلے ݙیہاڑے اوسے نا میدان محشر دے وچ، فرمائے نے، ولا اتھائیں اللہ سئیں کوں آکھیساں، میݙا مولا، میکوں ہک دعا ݙتی ہے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ اللہ سئیں ہک دعا ݙتی ہاوی۔ رب فرمیسے، ہا میݙا حبیب، یاد ہے میکوں۔ آکھیسے، میݙا مولا، ولا اوہا دعا ای ہے جو میݙی امت کوں بخش ݙے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضور دا احسان ہے یا کائنا؟ اللہ دی قسم، اساݙے جسم دے اتے اتنا وال کینی جتنا محمد عربی دے احسان ہن اساݙے اتے۔ حضور دے احسان ہن۔ تے اللہ دا وݙا احسان ہے جو اساکوں حضور دا خیر خواہ امتی بݨائے۔ ہاں سئیں، اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ ارشاد فرمیندن، وہ ہمارے نبی، ہم ان کے امتی۔ سبحان اللہ۔ وہ ہمارے نبی، ہم ان کے امتی، امتی تیری قسمت پہ لاکھوں سلام۔ سبحان اللہ۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلامو، یاد رکھو، میݙا سوہݨا نبی، میݙا پیارا نبی اور امت دا سہارا نبی۔ سبحان اللہ۔ اساکوں کئی شے دا ناز کینی، کئی شے دا ماݨ کینی، بس ماݨ کیتی ودوں دا حضور دی شفاعت دا۔ سبحان اللہ۔ پاک نبی دی شفاعت دا ماݨ کیتی ودوں۔ اچھا سئیں جند جیوو، ہک ٻال دا پیو مر ڳیا سی، میں کتاب وچ پڑھیم، پیو مر ڳیا، یتیم تھی ڳیا، تے غربت اتنا ہووس جند جیوو جو ماء دے سر ڈھکݨ واسطے چادر نہ ہووس۔ تے چاچا ہوویس امیر سئیں، تے اللہ پاک جیڑھے ویلے ݙو چار آنے ودھ ݙے ݙیوے سئیں، ولا پھوت ای ودھ ویندی ہے، آکڑ ای ودھ ویندی ہے۔ تے میرے بھراؤ، میں تہاݙا نوکر بݨ تے ہک ڳالھ تہاکوں کرݨ چاہنداں، ہمیشہ پھل ہوں درخت کوں لڳدے جیڑھا جھکیا ہویا ہووے۔ سبحان اللہ۔ اللہ پاک، او کہیں آکھیا جو عشق بازار اچ وکاندا کینھی، تے بخت ݙسا تے آندا کینھی۔ جو کجھ وی ملدے نیاز اچ ملدے، ناز خدا کوں بھاندا کینھی۔ سبحان اللہ۔ جند جیویں، جئیں ویلے ای منگݨا ہووی نا، ولا آکڑ ݙکھا تے نا، سر سجدے جھکا تے جو وی منگسیں خدا ضرور ݙیسی۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلامو، یاد رکھو، اللہ رب العزت دا پیارا رسول صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا سوہݨا زمانہ سی۔ ہݨ ٻال دا پیو مر ڳئے، تے شالا کرے نہ ماء مرے تے نہ پیو مرے سئیں۔ میݙا ابا فوت تھی ڳئے سئیں، اماں جیندی ہے۔ تے اساں جیڑھے ویلے گھر آؤں ہا نا سئیں، الحمدللہ ساݙا سارا گھراݨا عالم وی ہے تے حافظ وی ہے۔ سبحان اللہ۔ جئیں ویلے آؤں ہا نا سئیں، اساݙا پیو اساݙے واسطے اٹھی کھڑدا ہا تے اٹھی تے اساں کوں ملدا ہا۔ ولا میں پچھومس، میں کہ ابا، اساں تیݙے پتر ہیسے سئیں، اساݙے واسطے نہ اٹھیا کر، کیوں اٹھی کھڑدیں؟ اساں نوکر وی ہیسے، تیݙے ٻچے وی ہیسے، اساݙے واسطے کیوں اٹھی کھڑدیں؟ ولا سئیں اوں جوان دے الفاظ ایہ ہن کہ او کئیں آکھے جو میں تہاݙے واسطے اٹھداں؟ جیڑھا تہاݙے سینے دے وچ قرآن ہے، میں ہوندے واسطے اٹھی کھڑداں۔ سبحان اللہ۔ ہاں سئیں، جند جیوو، لکھ تھیوو۔ اللہ پاک تہاݙیاں عزتاں سلامت رکھے۔ او میݙا سچا نبی ہے۔ ٻال دا پیو مر ڳئے تے چاچے دے دروازے تے ونڄ کھڑے جو چاچا میکوں کجھ ݙے، جو میݙا تاں پیو کینھی، غربت اتنی ہے، ماء دے سر کڄݨ واسطے چادر ای کینھی۔ او سئیں دولت دے وچ مست ہا، منہ والی چاٹ مار تے بھڄا چھوڑیوس۔ آکھے دفع تھی، تیݙے واسطے کوئی شے کینھی۔ جند جیوو، ہݨ روندا امدے تے رستے دے اتے ہک ٻڈھڑا ٹکریس سئیں، چٹی ݙاڑھی والا۔ میں ݙے ݙکھے جو او جند جیوو، ایہ ٹریکٹر تہاں کئی دفعہ ݙٹھے ہوسن سئیں۔ کوئی نویں شے آئی تاں میں خود تہاکوں ݙسیساں جو ݙیکھ گھنو۔ مدینے والے دے نوکرو، حضور دے ذکر دی محفل اچ ٻیٹھو، ایݙے توجہ کر ٻہو۔ حضور دے نوکرو، چٹی ݙاڑھی والا جوان کھڑا تے پچھیس، آکھے او ٻالا کیوں روندا ودیں؟ آکھے او یتیم جو تھیوسے، رووں نہ تے ٻیا کیا کروں؟ کوئی جو نہ رہ ڳیا، ابا جو نہ رہ ڳیا، رووں نہ تے ٻیا کیا کروں؟ آکھے ݙس تاں سہی، حال حوال تاں ݙے، کیوں روندا ودیں؟ آکھے سئیں، ماء دے سر کڄݨ واسطے چادر منگݨ ڳیا ہم، چاچے کنوں تے کینسی ݙتی تے بھڄا چھوڑیس۔ روندا آیاں جو اساں یتیم ہیسے، اساݙا کوئی کینی۔ جند جیوو، تے او ٻڈھڑا سئیں، چٹی ݙاڑھی والا سر تے ہتھ پھیریس، اوں آکھے رو نہ یار، اے مدینے شہر دی وستی نظردی پئی، ایݙیں ونڄ پیا، اتھاں سوہݨے چہرے والا ٻیٹھے، جیڑھا روندا ونڄے ولا اونکوں کھلوا چھوڑے۔ سبحان اللہ۔ ہاں، ݙکھیں دے درد ونڈیندے میݙا پاک نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم۔ ولا سئیں جند جیوو، گھر آئے تے ماء پچھیس کہ ہاں میݙا ٻچہ، حال حوال ݙے، چاچے کنے جو ڳیا ہاویں، کیا آکھیس؟ آکھیا اماں ہوں تاں کجھ کینی ݙتا تے ہک بندے پتہ ݙسیے حضور دے شہر دا۔ آکھے ٹھیک ہے، میں وینداں، تیݙے نال وعدہ ایمان کائنا گھن آوساں، کلمہ کائنا پڑھساں۔ جند جیوو، جیڑھے ویلے پڄے نا حضور دی بارگاہ دے وچ، تے میݙے پاک نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم پچھیس، فرمائے نے، ہاں ابا، کیویں آئیں؟ آکھے لکھ تھیویں، ماء دا سر ننگا ہے، ہوندے واسطے چادر گھنݨ آیا کھڑاں۔ تے اللہ سئیں وی پارت ݙتی ہس جو وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، میݙا یارا جیڑھا پنݨ منگݨ والا آ کھڑے نا، اونکوں خالی نہ ولائیں۔ سبحان اللہ۔ ولا سئیں میݙے سوہݨے نبی سئیں اپݨے مونڈھے توں چادر مبارک لاتھی، فرمائے نے، اے گھنو، ماء دا سر ونڄ کڄ۔ جوان سئیں ہݨ نکا ٻال، او چا تے آئے چادر، ماء دی بارگاہ دے وچ چا آئے۔ تے ماء پچھیس، آکھے ہاں ابا، حال ݙے۔ آکھے اماں مبارک ݙے، چادر گھن آیاں تے کلمہ ہوندیاں کینمی پڑھیا۔ تیݙے نال وعدہ کر تے ڳیا ہم نا، چادر گھن آیاں تے کلمہ کینمی پڑھیا۔ ولا سئیں جند جیوو، لکھ تھیوو۔ ماء پچھیس، آکھے ہاں ابا، اے کتھوں ݙتی ہس چادر؟ کوئی پیٹی اچ رکھی ٻیٹھا ہا؟ آکھے کائنا اماں، جیڑھی مونڈھے تے پئی ٻیٹھا ہا، اوہا لہا ݙتی ہس۔ جیڑھی مونڈھے تے پئی ٻیٹھا، اوہا لہا ݙتی ہس۔ ولا جند جیوو لکھ تھیوو، ماء منہ چم تے آکھیس، میݙا ٻچہ، جیڑھا تیݙی ماء دا سر کڄے، اوں محمد دیاں کلماں پڑھݨیاں چاہیدیاں۔ اوں حضور دیاں کلماں پڑھݨیاں چاہیدیاں۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ ارشاد فرمیندن، جس کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے۔ سبحان اللہ۔ سمجھ آندی پئی ہووے تے سبحان اللہ محبت نال۔ جس کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے، اس تبسم کی عادت پہ لاکھوں سلام۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلامو، حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالیٰ وجہہ الکریم دا پتر، پاک حسین۔ ہک دی ڳالھ اگر اجازت ݙیو تاں میں پیش کراں چا۔ ماشاءاللہ۔ مہینہ اوہو جیہا ہے۔ پاک حسین وݙی قربانی ݙتی ہے، او جند جیوو۔ اللہ دے ناں دے اتے روپیہ 2 روپے ݙیوݨ سوکھا ہے، چاہ پلا ݙیوݨ سوکھا ہے، ٹکر کھوا ݙیوݨ سوکھا ہے، مگر میں قربان تھیواں، پاک حسین ایجھا سخی ہے تے اللہ دی راہ دے وچ ٻچے قربان کیتے۔ رب دی راہ دے وچ ٻچے قربان کیتے۔ اور پاک حسین وی شان والا، پاک حسن وی شان والا، ایندا گھر دا ہک ہک فرد شان والا، غازی عباس وی شان والا۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلامو، کتاب وچ پڑھیم سئیں، حضرت غازی عباس رضی اللہ تعالیٰ عنہ سئیں، ہک کافریں دا وݙا پہلوان ہے، وݙا پہلوان سئیں، جیڑھا گھروں ٹریے تے نیت ایہا بݨا تے آئے جو میں علی دے نال لڑݨا ہے۔ علی دے نال لڑݨا ہے۔ جند جیوو، ہݨ سئیں جوان اے، آ تے علی المرتضیٰ دے دروازے دے اتے دستک ݙتی ہے۔ در اوندا کھڑکایس جینکوں اللہ دا شیر سݙیندے ہن۔ جینکوں اللہ دا شیر سݙیندے ہن۔ اوندا دروازہ کھڑکایس تے حضرت غازی عباس دی عمر 8 سال دی سی۔ آپ ٻاہر نکتن، فرمائے نے، او کیا آکھیندی؟ آکھے، علی ہے گھر، ہووے تاں ہونکوں تاں ٻاہر بھیڄ۔ جند جیوو۔ آپ فرمائے نے، یار، کم کیا ہئی؟ آکھے، میں اوندے نال کشتی لڑݨی۔ کشتی کھیݙݨ آیا کھڑاں جو او اپݨے آپ کوں وݙا پہلوان سݙیندے۔ ٻاہر بھیڄس تے میݙے نال کشتی کھیݙے، میݙے نال لڑے۔ مدینے آلے دے نوکرو، 8 سال دی عمر ہے غازی عباس دی۔ اوں آکھے، یار، اونکوں تکلیف نہ سے ݙیندے، توں پہلے میݙے نال لڑ، میں کنوں جت ڳیوں تاں ولا تیکوں علی نال لڑیسوں۔ سبحان اللہ۔ ولا تیکوں علی نال لڑیسوں۔ جند جیوو۔ او آکھے، او ہاں سئیں، توں تاں ٻال ہئیں، تیݙے نال کیویں کشتی لڑاں؟ آپ فرمائے، او تیکوں پتہ کینی، ٻال نہ سمجھ، شیریں دے پتر ہی شیر ہوندے۔ سبحان اللہ۔ تیکوں پتہ کینی، میں علی دا پتر ہاں۔ اے تاں لڑسیں تے تیکوں پتہ لڳسے، تیکوں مول پوسے۔ مدینے آلے دے نوکرو، جوان گھمنڈ نال، پھوت پھات نال اٹھے۔ حضرت غازی عباس وی شیر خدا دا پتر ہا۔ آپ ایویں سلامی ݙتی ہے، ہتھ اچ ہتھ ݙے کے رہی تے ایویں جو ہوا دے وچ اݙا تے تلے سٹے نے، کھتھی آ لڳی اس۔ آپ ہتھ اچ ہتھ ݙے تے اٹھے نے تے شاعر آہدے، یہ شکست فاش آج مجھ کو پہلی بار ہے، یہ شکست فاش آج مجھ کو پہلی بار ہے، ایسا لگتا ہے کہ تو خود حیدر کرار ہے، ایسا لگتا ہے کہ تو خود حیدر کرار ہے۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے غلامو، کون آکھیندے جو میݙا پاک حسین لڑݨ ڳیا؟ کون آکھیندے جو پاک حسین لڑݨ ڳیا؟ رب دی قسم ہے، اگر پاک حسین لڑدا تاں کیندی جرات ہئی جو پاک حسین دے سامݨے آ تے ٹک تے کھڑے ہا؟ پاک حسین لڑݨ کنے ڳیا، انہاں نے محمد دا دین بچاوݨ ڳیا۔ سبحان اللہ۔ حضور دا دین بچاوݨ ڳیا۔ بس، بس، جیڑھا میکوں ٹائم ݙتا ڳئے، او ٹائم میݙا پورا تھی ڳئے۔ آخر دے وچ ہک پیغام ݙیوݨ چاہندا ہاں، جند جیوو۔ سال دے بعد کیویں پاک حسین دے ناں دی سبیل یاد ہے۔ بے شک۔ جیڑھے جیڑھے پیتی ٻیٹھو، اوہے تاں اللہ، اوہے جند۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اساں اوہے کہنسے۔ جو پاک حسین دی سبیل کوں نعوذ باللہ حرام آکھوں، ناجائز آکھوں۔ اساں او نہیں، اساں پاک حسین دے منݨ والے سے۔ مدینے والے دے نوکرو، میں اے عرض کرݨ چاہنداں جو پاک حسین دے ناں دی سبیل کیویں یاد ہے اور پاک حسین دے ناں دا لنگر کیویں یاد ہے؟ وے جند جیوو، اگر لنگر یاد ہے، سبیل یاد ہے، تاں پاک حسین دا سجدہ ہی تاں یاد ہووݨا چاہیدا۔ سبحان اللہ۔ پاک حسین دی تلاوت قرآن وی یاد ہووݨی چاہیدی ہے نا۔ یاد رکھو، او پاک حسین ہے جئیں کربلا دی زمین دے اتے تݙی کینا وچھی ہوئی ہس، پکھا کینا چلیا ہویا ہس، وضو واسطے پاݨی کینا موجود ہس، مگر میں صدقے تھیواں تیمم کر تے کݙہیں نہ نماز دا سجدہ چکایس، نہ تہجد دا سجدہ چکایس۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اگر پاک حسین دا سبیل یاد ہے، پاک حسین دے ناں دا لنگر یاد ہے، تاں میݙے بھراوو، میں تہاݙا نوکر تھی تے ایہو کجھ آکھݨ چاہنداں جو پاک حسین دا سجدہ وی یاد رکھ، پاک حسین دی تلاوت قرآن وی یاد رکھ۔ اللہ پاک میݙے اے ٹٹے پھٹے جملے قبول و مقبول فرماوے۔ وآخر دعوانا۔